السلام علیکم، میں ہاں تہاݙا ہوسٹ ملک ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام نوتک۔ میں اس ٹائم کار سٹینڈ دے نال اے نیٹ لڳا کھڑوتا ہے تے اتھاں پورے نوتک دے یعنی کہ نا چھوہر اتھاں کھیݙݨ آندن، جتھاں کرکٹ لڳی کھڑی ہے، نیٹ بال لڳا کھڑا ہے تے انہاں نال لیندے ہیں گپ شپ تے کریندے ہیں سوال تے انہاں دا سݨدے ہیں جواب۔ ڄلدے ہیں ویڈیو والے پاسے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ اللہ پاک دا طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دی مہربانی، شکر ہے۔ اچھا، ہک سوال جواب ݙیسو؟ میکوں آیا تاں ݙیساں۔ اچھا، اتھوں ہک کوچ ویندی ہے دریا خان 90 منٹ اچ تے واپس آندی ہے 1.5 گھنٹے اچ، اے کیا چکر ہے؟ 90 منٹ اچ نہیں ونڄ سڳدی۔ کیوں نہیں ونڄ سڳدی؟ نہیں ونڄ سڳدی۔ تے نہ 1.5 گھنٹے اچ آ سڳدی۔ اچھا۔ ہاں۔ کتنے ٹائم which ویسی تے آسی؟ تقریباً 2 گھنٹے۔ اچھا، چلو دریا خان نہ کر۔ ہاں۔ کوٹ والا جام کر چا۔ اچھا، سپیشل ہووے آ ونڄ وڑسی۔ 90 منٹ چ ویندی ہے، ہاں۔ 1.5 گھنٹے چ ولدی ہے۔ او یار، میں اݨ پڑھا جیہا بندہ، میں کوئی طرح نہیں، اے سوال کر۔ چلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے زیادہ۔ اچھا، اتھوں کوچ ویندی ہے نوتک اچوں دریا خان 90 منٹ اچ تے واپس آندی ہے 1.5 گھنٹے اچ۔ اچھا۔ اے کیا چکر ہے؟ اے تاں سراسر کوڑ ہے، اے کیویں؟ کوئی سوال ہی نہیں تے جواب دا کلیئر۔ بس کیوں نہیں؟ نہیں، سوال دا توں کلیئر سوال کرنا تاں بݨسی۔ بس، توں ݙسا نا، توں سوچ۔ کلیئر سوال کریسیں تاں میں تاں ݙساں۔ کلیئر کیویں بس؟ 90 منٹ ویندے، 1.5 گھنٹے ولدی، اے کیویں؟ ہاں، 90 منٹ اچ ویندی، 1.5 گھنٹے ولدی۔ ڈرائیور ہی کوڑا ہے۔ ڈرائیور کیا؟ ڈرائیور کوڑ مارے۔ میں جو آپ سفر کیتا ہے؟ نہیں کیتا۔ بس۔ میں جو روز ڈرامے تے ویندا رہندا اتھاں دریا خان، دریا خان میں ویندا رہندا صنوبر تھیٹر تے۔ ہاں۔ تے میں آپ کوچ تے ویندا نا؟ نہیں۔ ہاں، سائیکل تے ویندا؟ سائیکل۔ کیا ناں ہے تیرا؟ گل خان پٹھان۔ گل خان پٹھان۔ جی ہاں۔ سوچ تاں سہی۔ سوچا۔ تیرے کیا سمجھ آیا؟ میرے کو سمجھ کچھ نہیں آیا۔ کچھ نہیں۔ اچھا، کول پچھ۔ اے تاں میکوں پتہ کونی۔ توکوں پتہ لڳا؟ ملک صاحب، کیا حال؟ ٹھیک۔ اے بندہ میکوں سمجھدار لڳدا۔ اتھوں کوچ ویندی ہے 90 منٹ اچ دریا خان تے واپس آندی 1.5 گھنٹے اچ۔ 90 منٹ اچ ویندے تے 1.5 گھنٹے اچ ول آندے۔ تے او ٹھیک ٹائم لیندے، توں نہ ویندے تے او ٹائم لیندے، آندے تے او ٹائم لیندے۔ ہݨ بھی ہݨ او کیا کریا؟ مطلب کیویں ویندے، کیویں او ٹائم تے آندے؟ نہیں، 1.5 گھنٹہ 90 منٹ نہیں مان سڳدا۔ پٹھان آہدا تیرا سوال ہی غلط ہے۔ نہیں، نہیں، ٹھیک ہے۔ اے ہݨ ایندا جواب ٹھیک ہے۔ کیا ناں جی تیرا؟ میرا ناں عاشق۔ ملک عاشق؟ جی، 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 جی۔ مہربانی۔ ایندا جواب ٹھیک آ ڳیا۔ جی، شکر علی بکری بیٹھی۔ السلام علیکم۔ سلام دا جواب تاں ݙے، مسلمان نے۔ سلام دا جواب تاں ݙے۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک۔ وڳڑ ویسے جو ایندے فقیر لتھے بیٹھے۔ وڳڑ کیوں ویسے؟ اچھا، اتھوں کوچ ویندی ہے 90 منٹ اچ دریا خان۔ مت میں ہلاڑا نہیں تھیندا، بخار کھاندا قسم سر پڑدا ہے، مت تینوں سر گھروا۔ تے کھانگ آلی 20 روپے سیرپ چا گھنیا۔ اتھاں تیری کیڑھی مجبوری ہے؟ کپڑا تے لوا۔ نہ توں کمبل کیتی ودا ہے، نہ کوئی کھیس ہے۔ السلام علیکم۔ بھٹی کول کنا بھٹی۔ سلام دا جواب تاں ݙے۔ وعلیکم السلام۔ کیا حال؟ ٹھیک۔ ٹھیک ہے، میں تاں کھاندا پیا۔ ٹھیک۔ پتہ لڳدا۔ 90 منٹ چ کوچ ویندی ہے دریا خان۔ تے واپس آندی 1.5 گھنٹے چ۔ اے کیا چکر ہے؟ راج سٹاپ تھوڑے۔ راج سٹاپ تھوڑے۔ نہیں، سٹاپ نہیں، 1 منٹ۔ ویندی ہے 90 منٹ چ۔ ہاں۔ ولدی ہے 1.5 گھنٹے چ۔ ہاں۔ تے سواریاں کون چیسی؟ کھڑسی تے سواریاں چیسی۔ کھڑسی تے سواریاں چیسی نا۔ نہیں، نہیں۔ ہاں، واپسی تاں آوݨا ہوئے۔ یار، او 1 منٹ ہی نہ کھڑوے، مثال۔ 1 منٹ نہ کھڑوے۔ ہاں، اے ویندی تے ولے۔ بس ادھے گھنٹے چ آوے۔ نہیں، 90 منٹ چ ویندی ہے۔ اچھا، 90 منٹ چ ویندی ہے۔ ویندی ہے، تیکوں ݙسیندا بیٹا، ادھے گھنٹے نہیں ویندی۔ ہاں۔ واپس آندی ہے 1.5 گھنٹے۔ ہاں۔ اے بھی، اے کیا چکر ہے؟ ویندی ہے 90 منٹ چ۔ 90 منٹ چ آندی 1.5 گھنٹے۔ ہاں۔ جاندی واری سواریاں نہیں لیندی۔ میں ہک بندے کول پچھا، ڳالھ سُݨ، میں ہک بندے کول پچھا، میں کہا، اے کوچ دریا خان، نوتک دریا خان ویندی ہے 90 منٹ اچ، تے واپسی تے آندی 1.5 گھنٹے اچ۔ اے کیا چکر ہے؟ آکھے ہوا اُݙوں دی ہوسی۔ ہوا اُݙوں دی ہوسی۔ اچھا، اگر داری کھلی کھڑوتی ہوسی، ہوا اُݙوں دی ہوسی، تکھے ڳئی آکھے۔ ماری کول پچھ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ بہترین۔ اچھا، ہک کوچ ویندی ہے نوتک اچوں دریا خان 90 منٹ اچ۔ ہاں۔ تے دریا خان اچوں واپس آندی ہے 1.5 گھنٹے اچ۔ سمجھ آندی ہے، کیا چکر ہے؟ میرا پتر ویندڑی 1.5 گھنٹہ، او 90 منٹ بݨدا ہے۔ کدے ٹائم دا پورا پورا 90 منٹ وہی بݨدا ہے، 1.5 گھنٹہ، او پورا حساب برابر ہے۔ پورا پورا تھا۔ ہاں۔ مہربانی۔ اے جواب ہے۔ کیا ناں تیرا؟ امداد اللہ۔ امداد اللہ۔ اے جواب ہݨ سُݨائے۔ ایندا جواب، بالکل صحیح جواب، اے جواب ہے۔ کیا ناں تیرا؟ اللہ ݙتا۔ ایندا جواب سُݨائے۔ 1.5 گھنٹہ 90 منٹ۔ او ہکو بݨدا ہے۔ اے پتہ نہیں لڳدا۔ اے سوارے چاہیے۔ سوارے کیویں نہیں چاہیے؟ ڈیزل تے 150 لیٹر ہے۔ سوارے نہیں چاہیے۔ او راج چولے پڑے نے پڑے۔ کاکا، راج سواری نہیں لیندی۔ نہ، نہ۔ سواریاں دی تک بریک ٹرین دی چل رہی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ میں شرم۔ بہت عظیم کھڑا ہے۔ ہیں؟ کیسے؟ ویڈیو آ رہے۔ میں السلام علیکم کہا، جواب ہی نہیں دیتا۔ چلو، ݙے جاؤ، ایسا کراڑ کھڑے۔ مسلمان ہو تو جواب ݙے نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ اللہ دا کرم۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ تیرا منہ کیویں جو شمر دا نیزہ ہووے۔ کلو تری کھلا۔ اچھا، اچھا، ٹھیک ہے، بندہ ٹھیک۔ کیا ناں تیرا؟ میری طبیعت واقف ہے۔ اگر تیری طبیعت خراب ہے تو ڈاکٹر ݙکھا۔ میں تو علاج تو کوئی نہ کریندا۔ اچھا، سوال گھن کے آیا، گپ شپ ٹھیک ہے؟ ہاں، سوال۔ ہاں، سوال، سوال۔ سوال ہے ملک صاحب کہ اتھوں کوچ ویندی ہے 90 منٹ اچ دریا خان، نوتک اچوں، تے واپس آندی 1.5 گھنٹے اچ۔ اے کیا چکر ہے؟ اے روڈ دا مسئلہ ہے۔ اوئے بھیڑا دوے بوٹی، او 1.5 گھنٹہ بݨدا ہے۔ واقعی ڈرائیور ہے، دلال نے۔ مانی صحیح جواب ݙتے، واقعی ڈرائیور ہے۔ نہ، نہ، اے جواب ٹھیک ہے۔ 90 منٹ، او 1.5 گھنٹہ۔ میں کیا کہاں، کوچ والا لن کھان۔ نہیں، جواب وہی ہے، ٹھیک ہے۔ کیا ناں ہے تیرا؟ ارباز۔ محمد ارباز۔ جی۔ چھینا صاحب۔ چھینا۔ ٹھیک ہے جی، مہربانی۔ مہربانی ملک صاحب۔ مہربانی۔ غصہ تو نہ کیتی؟ نہ، غصہ ریٹ تھوڑا۔ سجاد سر میرا بھرا ہے۔ اچھا، سکا بھرا ہے؟ ودھ کے دادن سکے بھرا ہے۔ بزرگ آدمی سُݨ دے پئے۔ سجاد چھوہر جاندے، توں جاندے۔ ہݨ اڳلی ڳالھ میں کریندا نا، ڳالھ وو وݙی آئی۔ نہیں، بات ہے نا، یوٹیوب۔ ہاں۔ ٹھیک ہے جی، مہربانی۔ مہربانی، ہاں۔ ٹھیک ہے۔ چھوہر بازاں دی کیتی کر، چھوہر بازاں دی یار تو۔ اچھا۔ ہاں۔ کل توں بعد آساں نواں سوال۔ ہاں، شیدا خراب۔ نہیں، نہیں، سوال دا جواب ٹھیک ݙے، ٹھیک ݙے۔ اوئے، زندگی دا پتہ نہیں۔ کیا حال؟ کیا حال ہے؟ کیا حال ہے؟ مہنگائی دبی کھڑی ہے۔ مہنگائی دبی کھڑی ہے۔ یدر دا سلام دا جواب۔ میں تاں کیا حال ہے، توں آکھ ٹھیک ہاں میں۔ ٹھیک ہاں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا۔ میں آکھیا کجھ کھادی پیتی کر، ہک بندے دا میں 20,000 کھا ڳیا۔ جواب ݙے۔ اتھوں نوتک اچوں کوچ ویندی ہے دھریا خان 90 منٹ اچ، ٹھیک ہے، تے اتھوں واپس آندی ہے 1.5 گھنٹے اچ۔ اے کیا چکر ہے؟ میں ہک بندے کول پچھیا، میں تہاݙے تے۔ میں آکھیا اتھوں نوتک اچوں کوچ ویندی ہے دریا خان 90 منٹ اچ، تے واپس آندی ہے 1.5 گھنٹے اچ۔ اے کیا چکر ہے؟ آکھے ہوا اݙوں دی ہوسی۔ میں چاہیا ہوا تے کوئی چلدی نہیں۔ ٹھیک ہے یار، مہربانی، گپ شپ لڳ ڳئی ہے۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ السلام۔ کیا حال ہے جی؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ جی ہاں۔ طبیعت صحت؟ ٹھیک ہے۔ اچھا، نوتک اݙے توں کوچ ویندی ہے دریا خان۔ اچھا جی۔ 1.5 گھنٹے اچ۔ اچھا۔ واپس آندی ہے 90 منٹ اچ۔ اچھا۔ اے کیا چکر ہے؟ روڈ کونی۔ روڈ؟ کونی۔ روڈ خراب ہے۔ واپس آندی ہے 90 منٹ اچ۔ نوتک اچوں دریا خان۔ او تو او 1.5 گھنٹہ نہ تھیا، مرے اوترا، اوترا ونڄے۔ تے 1.5 گھنٹہ تھیندا نا 90 منٹ۔ ہاں۔ ایویں ڳالھ۔ ایویں ڳالھ۔ یعنی کہ برابر ٹائم لیندی؟ برابر ٹائم لیندی۔ اچھا۔ چلو، اے تاں ہو ڳیا ٹھیک۔ اچھا۔ اچھا، ٻیا سوال ہے۔ جی۔ ہک پاسوں ہے کلو لوہے دا۔ اچھا جی۔ ٻئے پاسوں ہے کلو کپاہ دا۔ اچھا۔ وزن زیادہ کیندا تھیسی؟ برابر تھیسی۔ کیویں؟ کلو دا کپاہ، کپاہ دا کلو ہی ہے تے انہوں کلو ہی ہے، تے برابر نہ تھئے؟ اچھا۔ جی ہاں۔ تساں ݙیسو تاں وت وزن ودھ ویسی کپاہ دا۔ اچھا۔ جی ہاں۔ اے تاں وزن برابر تھیسی۔ ہاں، برابر تھیسی۔ ٹھیک ہے جی، مہربانی جی، اے میرے سوال ہن۔ جی، ٻیا حکم کرو۔ اے انہاں دا جواب۔ تے thank you. کیا ناں جی تہاݙا؟ میرا ناں امان اللہ ہے۔ امان اللہ صاحب۔ جی، ڈرائیور صاحب۔ ڈرائیور صاحب۔ حاجی صاحب۔ حاجی صاحب۔ حاجی صاحب ہی ہیں نا۔ زوار صاحب ہی؟ نہیں، زواری ہلے کونی کیتی۔ چلو، اللہ کریسی۔ کریسی۔ فالوور دعا کریسن کہ اللہ ایکوں زوار بݨاوے۔ ٹھیک ہے۔ آمین۔ ٹھیک ہے جی، مہربانی امان اللہ۔ بڑی مہربانی سر۔ مہربانی۔ بڑی مہربانی سر، ٹائم ݙتا۔ مہربانی، مہربانی۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے جی۔ کیا ناں ہے جی تہاݙا؟ محمد ساون۔ محمد ساون۔ جی۔ نوتک دے؟ جی، نوتک۔ اچھا، نوتک اچوں کوچ ویندی ہے دریا خان۔ اچھا۔ 1.5 گھنٹے اچ۔ اچھا۔ نوتک اچوں دریا خان کوچ ویندی ہے 1.5 گھنٹے اچ۔ 1.5 گھنٹے۔ تے واپس آندی ہے 90 منٹ اچ۔ اے کیا چکر ہے؟ ویندی 1.5 گھنٹے چ۔ ہاں، ہاں، ہاں۔ ولدی 90 منٹ چ۔ ہاں۔ ولدݨ خالی ہوسی۔ 90 منٹ لیسی۔ ہاں۔ خالی ہوسی تاں۔ یعنی کہ بھریج کے ویسی تاں اوکوں 1.5 گھنٹہ لڳسی۔ ہاں۔ تے واپس آسی تاں خالی ہوسی۔ خالی ہوسی۔ تاں 90 منٹ اچ آسی۔ پکی ڳالھ ہے؟ اے بھائی کوں پچھو چا۔ او پتہ نہیں لڳدا۔ ٹھیک ہے۔ کیا ناں ہے جی تیرا؟ محمد ساون۔ ہاں، محمد ساون۔ ٹھیک ہے، محمد ساون۔ تیکوں پتہ ہے؟ کیا ناں ہے تیرا؟ محمد عارف۔ کتھاں گھر ہے تیرا؟ اتھاں ہی نوتک۔ کیڑھی شہر تے؟ اتھاں ہی محلے اچ۔ اتھاں؟ دھوراں محلے اچ گھر ہے؟ نہیں، نہیں۔ مادرے والا۔ لڳدا تاں توں اتھوں دا نہ۔ اے دمان دا پچھوں۔ دمان دا ہے؟ جی۔ او ہے نا، توں سارے علاقے دا لڳدا تاں نہ تے وات۔ چلو، رہائش رکھی پیا ہوسیں۔ اچھا، اتھوں کوچ ویندی ہے 1.5 گھنٹے اچ دریا خان۔ جی۔ تے واپس آندی ہے 90 منٹ اچ۔ 90 منٹ؟ ہاں۔ کوئی سمجھ آندی ہے؟ جی۔ کیویں؟ ویندی ہے 1.5 گھنٹے چ، جی۔ ولدی 90 منٹ چ۔ اے کیا چکر ہے؟ پتہ لڳدا تیکوں؟ ٹائم تاں برابر ہے۔ کیویں؟ انہوں ݙیڈھ ہک 50 منٹ ہے، تے انہوں 50 تے 40، 90 منٹ۔ اچھا۔ برابر نہیں تھی؟ ہاں۔ جواب ٹھیک آ ڳیا۔ او توں تاں نہیں سݨا؟ ہاں۔ اپݨے ذہن نال ݙسے؟ ہاں۔ ٹھیک ہے جی، مہربانی جی۔ ٹھیک ہے بھائی۔ مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ زبردست۔ کیا ناں ہے جی تہاݙا؟ احسان اللہ۔ احسان اللہ۔ اچھا احسان اللہ صاحب۔ جی۔ اتھوں نوتک سٹاپ وچوں کوچ ویندی ہے دریا خان 1.5 گھنٹے اچ۔ ٹھیک ہے۔ نوتک اݙے چوں۔ ٹھیک ہے۔ تے دریا خان جو واپس آندی ہے 1.5 گھنٹے اچ۔ ٹھیک ہے۔ او 90 منٹ اچ۔ اتھوں ویندی ہے 1.5 گھنٹے اچ۔ ٹھیک۔ ولدی 90 منٹ اچ۔ کوئی سمجھ آندی ہے، کیا چکر ہے؟ ایݙو کے ویندی ہے 1.5 گھنٹے اچ۔ 1.5 گھنٹے اچ، ایݙو کے 90 منٹ اچ۔ ہاں۔ واپسی ہو سڳدے سواری نہ چیندی ہووے۔ واپسی تے 1.5 گھنٹہ ہوا، 90 منٹ۔ او 1.5 گھنٹہ ہوا، 90 منٹ بݨدا۔ ٹھیک ہے، مہربانی۔ گڈ جوک ہے تیرا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ توں سݨا۔ ٹھیک ہو؟ اللہ دی رحمت ہے۔ اچھا، نوتک اݙے چوں کوچ ویندی ہے دریا خان 1.5 گھنٹے اچ۔ اچھا جی۔ واپس آندی ہے 90 منٹ اچ۔ بس واپس آندی 90 منٹ چوں کتنا ٹائم بݨ ڳیا؟ نہیں، واپس آندی ہے 90 منٹ اچ تے ویندی ہے 1.5 گھنٹے اچ۔ اے کیا چکر ہے؟ سمجھ آندی ہے ڳالھ دی؟ اے چکر دی تیکوں سمجھ آئی جیڑھا توں پچھدا ودا تے کریندا ودا۔ توں سوچ نا بھئی کوئی چکر دی تیکوں سمجھ آندی پئی۔ چکر تاں روڈ دی کوئی ہوسی، کھݙے مݙے پٹے ہوسن یا کوئی، ہاں؟ 1.5 گھنٹے اچ ویندی ہے تے 90 منٹ بݨدی ہے۔ ہاں۔ روڈ دا مسئلہ ہوسی۔ روڈ دا مسئلہ ہوسی۔ اچھا۔ یا کوئی کوچ دا مسئلہ ہوسی، خرابی۔ بڑی متی تے بڑی شے توں ہے۔ توں بڑی شے۔ روڈ دا مسئلہ کی ہے؟ ویندی ہے 1.5 گھنٹے چ۔ ہاں۔ ولدی ہے 90 منٹ چ۔ توں ݙس۔ اگر روڈ دا مسئلہ ہوسی تاں ٹائم تاں یعنی کہ نا برابر لڳیا نا۔ توں ݙس۔ ونڄے وی تاں 90 منٹ چ۔ ہاں۔ ویندی ہے 1.5 گھنٹے چ۔ ہاں۔ واپس آندی 90 منٹ چ۔ روڈ اوہو ہے۔ اسے روڈ نال آندی ہے۔ وت کوچ والاں دا مسئلہ ہے کوئی؟ مسئلہ؟ مثلاً کوئی خرابی پئے ڳئی ہوسی یا کجھ کوئی ویندا ٹھیک خرابی وی کونی تھئی۔ کوچ ڳئی وی ٹھیک ہے، واپس ٹھیک آئی۔ اسے سپیڈ اچ ڳئی، اسے سپیڈ اچ ولی ہے۔ میکوں سمجھ نہیں آندی، توں ݙس۔ توں ݙس۔ توں ڈرائیور ہے، تیکوں پتہ ہوسی۔ نہیں، میکوں یار شاید نہ پتہ ہووے۔ اتنے منٹ تاں نہیں لڳدے۔ توں ݙس۔ میں تاں ویڈیو دے اینڈ تے ݙسیساں۔ نہیں، میکوں نہیں سمجھ، میں بندہ غلط جا رہا۔ نہیں پتہ لڳدا۔ چلو ٹھیک ہے، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جناب۔ ٹھیک ہو؟ اللہ دا کرم۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ پاک دا کرم ہے جی، تساں سݨاؤ۔ اچھا، سوال گھن کے آیا۔ جی۔ ݙوہیں ڈرائیور ٻیٹھے ہوئے۔ جی، جی۔ تے تہاݙے حساب دا سوال ہے۔ جی۔ سوال ہے بھئی، اے تہاݙا سٹاپ ہے نا نوتک اݙا؟ جی، جی۔ اتھوں کوچ ویندی ہے دریا خان 1.5 گھنٹے اچ۔ جی، جی۔ تے واپس آندی ہے 90 منٹ اچ۔ اچھا۔ اے کیا چکر ہے؟ جی؟ اے کیا چکر ہے؟ 1.5 گھنٹے وچ ویندی ہے؟ ہاں۔ تے 90 منٹ وچ واپس آندی ہے؟ ہاں۔ تے او بݨدا تاں او 1.5 گھنٹہ ہی ہے۔ ہاں۔ بݨدا تاں 1.5 گھنٹہ ہی ہے۔ او 1.5 گھنٹہ بݨدا ہے۔ اوویں 90 منٹ ہی آکھ سڳدے ہیں۔ ہاں۔ لیکن حساب لاؤں تاں 60 تے 30، 90، 1.5 گھنٹہ ہی ہے نا۔ یعنی کہ ٹائم برابر لڳدے۔ ٹائم برابر لیندی ہے۔ ایہا سوال ہے تے ایہا ہی اوندا جواب۔ ٹھیک ہے جناب۔ میں ہک بندے کول پچھا ہے۔ چاہ پیسو؟ نہ، مہربانی۔ میں ہک بندے کول پچھا، میں کہ اتھوں کوچ ویندی ہے دریا خان 1.5 گھنٹے اچ، واپس آندی 90 منٹ اچ، کیا چکر؟ آکھے ہوا اݙوں دی ہوسی۔ میں کہ کوچ ہوا تے چلدے رہندے۔ بݨدا تاں 90 منٹ ہی ہے نا جی۔ ہاں، ہاں۔ اگر 1.5 گھنٹہ بݨو، 60 تے 30، 90، اوویں 1.5 گھنٹہ بݨدا۔ اے ہݨ سوال غلط ہے نا یار، ڈرائیور دے حساب دا سوال ہے۔ اچھا، ہک لوہا ہے، لوہا۔ جی۔ اوکوں رکھدے پئے اساں ترکڑی تے۔ اچھا۔ لوہا رکھدے پئے ترکڑی تے۔ 1 کلو۔ صحیح۔ ہک سائیڈ تے۔ ٻئی سائیڈ تے اساں رکھدے پئے ہیں کلو کپاہ دا۔ وزن کیڑھی سائیڈ تے زیادہ تھیسی؟ جی۔ وزن کیڑھی سائیڈ تے زیادہ تھیسی؟ ہک سائیڈ تے کلو لوہا رکھدے پئے ہیں۔ ہاں۔ ہک سائیڈ تے کپاہ رکھدے پئے ہیں۔ ہاں، کلو۔ جیلے ہے کلو کلو تاں ݙوہیں برابر ہی ہن۔ برابر تھی۔ برابر تھی۔ میں ہک بندے کوں آکھیا ہے، اوں آکھیا کپاہ والا پاسا زیادہ تھی ویسی۔ او کوئی رضائی دا حساب لائی ودا اس۔ اڳے لوہے کول کپاہ زیادہ ہوندی ہے نا۔ او کوئی رضائی دا حساب لائی بیٹھا۔ ٹھیک ہے جی، اللہ ݙتا۔ ٹھیک ہے جناب۔ بڑی مہربانی، شکریہ۔ شکریہ۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کیا حال ہے؟ اللہ دا شکر ہے بھائی۔ اچھا، توں منیجر ہی ہیں تے ڈرائیور وی ہیں؟ جی، جی بھائی جان، ڈرائیور میں کونا، صرف میں منیجر ہاں۔ منیجر ہے؟ جی ہاں۔ چلو، فیلڈ تاں ہک ہے نا؟ ہاں، فیلڈ ہک ہے۔ منیجر ہووے یا ڈرائیور۔ ہاں، فیلڈ ہک ہے۔ تے اتھوں کوچ ویندی ہے نوتک اݙے توں دریا خان 1.5 گھنٹے اچ، تے واپس آندی ہے 90 منٹ اچ۔ ویندی ہے 1.5 گھنٹے اچ تے آندی ہے 90 منٹ اچ واپسی۔ ہاں، اے کیا چکر ہے؟ اصل دے وچ ویندی تے بھائی جان ہوندے لوڈ۔ اچھا۔ اڳوں روڈ ہے خراب۔ ہاں، ہاں۔ تے اس واسطے نا او 1.5 گھنٹہ لیندی، آندی ہوندی ہے خالی، تو بعد بھیا ہی آندا ہے تکھے تکھے۔ اچھا۔ اس واسطے۔ واپسی تے سواری ہووے تاں بات ہے۔ سپیشل ویندا ہے نا، بس سواریاں چھوڑ کے ول آندا ہے، تاں 90 منٹ تے ویندا ہے۔ 10 سواریاں ٻلہا کے ویندا ہے۔ واپسی تے 10 سواریاں ہوندیاں۔ واپسی تے 10 سواریاں ہوندیاں تے وت 90 منٹ لیندا ہے۔ ہاں۔ او ڈرائیور دی سستی ہوسی۔ اچھا، ڈرائیور دی سستی ہوسی۔ اور؟ 1.5 گھنٹے چ میں کہ کوچ ویندی ہے۔ اصل بھائی یار، راستے نا کوئی پنچر تھی ویندی ہے۔ اچھا۔ پنچر ہی نہیں تھیندی۔ یار، پنچر کیوں؟ ٹائر ہوندے 0 میٹر ہے۔ 0 میٹر ٹائر پنچر نہیں تھی سڳدے۔ نہ۔ اچھا، میکوں اس سوال دا جواب نہیں آندا۔ اے سوکھا سوال ہے یار۔ ہاں۔ ذہن ہی نہیں آندا پیا یار۔ نہیں آندا پیا۔ اللہ نے تیرے راہ ہے کوئی۔ شام دے ناں تے چینل بݨائے، وت اوندے تے آندی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی؟ شکر ہے اللہ پاک دا۔ ٹھیک ہو؟ جی، جی۔ طبیعت ٹھیک ہے؟ اللہ دا۔ اچھا، تساں اتھوں گݙی لوڈ کریندے وے، نوہتک اݙے توں، جی۔ سٹاپ توں۔ جی، جی۔ تساں ویندے وے دریا خان۔ جی، جی۔ 1.5 گھنٹے اچ۔ جی۔ تے اتھوں تساں ولدے وے 90 منٹ اچ۔ جی۔ اے کیا چکر ہے؟ چکر سواری نہ ہووݨ دا ہی ہے۔ اچھا۔ روڈ the problem ہی ہے۔ جی۔ یعنی کہ سواری دا چکر ہی ہے، تے سواریاں ہی تیکوں فرق، کوچ تو فل کر کے ونڄے۔ ہاں۔ واپسی تے وی فل کر کے آویں۔ ہاں۔ واپسی تو 90 منٹ چ آندا ہے۔ تے when ہے تو 1.5 گھنٹے چ۔ نہیں، ہر شے برابر ہوندی ہے۔ ہر شے برابر ہووے تو ٹائم برابر لڳدا ہے۔ 1.5 گھنٹہ نہیں لڳدا وا۔ نہیں، لڳدا 1.5 گھنٹہ ہے۔ ہاں۔ برابر نہیں لڳدا۔ ہاں۔ When جیڑھی توں 1.5 گھنٹہ لیندا ہے، واپسی تے جیڑھے ولدا ہے، جی۔ تے توں 90 منٹ وچ ولدا ہے۔ اے کیا چکر ہے؟ نہیں، واپس ہکو ٹائم ہکو ہی لڳݨا ہے، چکر تاں کوئی نہیں بݨدا نا، کیونکہ سواری جس ٹائم برابر ہوسی، وت ٹائم برابر لڳسی۔ نہیں، ویندا تاں سواری نہ ہووے۔ 1.5 گھنٹے چ۔ پہنچ ہک علیحدہ رکھی ہوئی ہووے نا، پرچی ٹائم دی پہنچ ہووے تاں وت تاں اس ٹائم which بندہ ونڄ سڳدا ہے۔ اچھا۔ نہیں، ویندا 90 دے چ تے نہ، ویندا 1.5 گھنٹے دے چ، آندا 90 منٹ دے چ، اے کیا چکر ہے؟ اے کیا چکر ہے؟ ویندا فکس توں 1.5 گھنٹے چ، ولدا 90 منٹ چ۔ ٹائم برابر لیندا ہے؟ نہیں، ولا تھیندا۔ ٹائم ہکو جتنا لڳسی۔ اے غلط سوال ہے۔ ہکو جتنا لڳسی؟ ہاں، ہکو جتنا۔ جتنا ویندے لڳسی، سفر برابر ہے۔ ٹائم اوہو جتنا ہی لڳنا۔ نہیں، کوئی مسئلہ مسائل وی تھی سڳدا ہے۔ مسئلہ مسائل ایویں رکاوٹاں نہ آون روڈ دی وجہ نال، کیونکہ دریا خان روڈ تے کوٹلہ جام سارا خراب تھیا پئے۔ بڈولاں والا روڈ خراب تھیا پئے۔ ویندڑی تاں خراب نہ ہوسی۔ ویندڑی خراب ہوسی، لیکن واپسی ولسے تاں ویندڑ رش نہیں ہوندا صبح دے ٹائم کوں، واپسی تے سواری لہاوݨ چڑھاوݨ رش زیادہ ہو ویندا ہے۔ سکول ٹائم which آ ویندے، چھٹی ہو ویندی ہے بچیاں دی سکول ٹائم they وچ، تاں بعد ٹائم زیادہ تاں لڳ ہی سڳدا ہے۔ سارے مسائل آندے نے، اے تاں ضروری نہیں ہوندا نا۔ ٹھیک ہے جی۔ کیا ناں ہے جی؟ ثقلین شاہ۔ ثقلین شاہ، صحیح ہوتی؟ جی ہاں۔ بسم اللہ، ٹھیک ہے جی، مہربانی۔ مہربانی۔ ہاں، 250 روپے کلو، 300 روپے کلو، 350 روپے کلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک، توں سݨا؟ ٹھیک ہو؟ ٹھیک۔ مچھیاں لائی پئی ہیں؟ جی ہاں، مچھی لائی پئی ہیں۔ زبردست۔ ایݙی مچھی ہوندی ہے؟ جی ہاں۔ اے تساں آپ نپی ہے؟ جی ہاں، آپ نپی ہے۔ اچھا، دریا دی مچھی۔ اے کیڑھے دریا دی مچھی؟ ڈیرے والے پل دی۔ ڈیرے والے پل دی۔ اچھا، ڈیرے والے پل دی۔ جی ہاں۔ اچھا، میں سوال گھن کے آیا۔ جی ہاں۔ سوال اے ہے کہ بھئی، اتھوں نوہتک اݙے توں کوچ ویندی ہے دریا خان 1.5 گھنٹے چ۔ جی ہاں۔ کتنے گھنٹے چ ویندی ہے؟ 1.5 گھنٹے چ۔ واپس ولدی ہے 90 منٹ چ۔ اچھا۔ کیا چکر ہے؟ ول ݙسا، ہک چکر۔ پنچر تھی ڳئی ہوسی۔ پنچر تھی ڳئی ہوسی۔ سوال اے برابر ہے۔ اتھوں ویندی ہے 1.5 گھنٹے چ۔ اچھا۔ تے واپس آ ویندی ہے 90 منٹ چ۔ اتھوں بھر کے ویندی ہے، سواریاں چا چا کے ویندی ہے، اتھوں خالی سپیڈ نال آ ویندی، اتھوں آرام نال ویندی۔ توں ݙسا، منہ چا کے ٻیٹھے۔ نہیں سمجھ دی کوئی۔ ہاری ہے۔ اوکوں تاں جواب ݙیوݨ ݙے۔ اتھوں ویندی ہے 1.5 گھنٹے چ۔ 1.5 گھنٹے چ۔ واپس ولدی ہے 90 منٹ چ۔ اچھا۔ ہر سٹاپ تے سواری لہاوݨی ہوندی، چڑھاوݨی ہوندی ہے، ٹائم زیادہ لڳ ویندا ہے۔ جیلے اتھوں واپس ولدی ہے، خالی ولدی ہے، سپیڈ چ پہنچ ویندی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ بھئی اتھوں بھریج کے ویندی ہے تے اتھوں خالی ولدی ہے۔ ٹھیک ہے۔ تے او ٹائم تاں 90 منٹ لڳدا ہے۔ ہاں، نا۔ تے ویندڑ جاندے کہ لڳدا ہے 1.5 گھنٹہ۔ ہاں، 1.5 گھنٹہ۔ تے ٹھیک آہدا پیا۔ دیکھ، ناں کیا تیرا؟ محمد رضوان۔ محمد رضوان۔ تے تن عامر؟ عامر۔ مزہ نہیں آندا پیا، جواب صحیح نہیں۔ توں تاں کوئی سمجھ آندی ہے؟ توں تاں کیویں آیا پیا؟ میں ایویں۔ مچھی ݙیکھݨ آیا۔ مچھی ݙیکھݨ آیا؟ پاݨی، پاݨی ہے، گھگی والی ڳالھ۔ گھگی والی ڳالھ۔ چلو ٹھیک ہے عامر۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ممتاز بھائی، ٹھیک ہو؟ ٹھیک ہو جی؟ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ توں سݨاؤ۔ ایزی پیسہ ہے؟ ہاں، ایزی پیسہ ہے جی۔ 100 روپے ایزی پیسہ کرو۔ کیسے بھائی جان؟ اے ایزی پیسہ کرائے۔ 100 روپے؟ ہاں۔ بھائی جان، 2 نمبر نوٹ ہے۔ 2 نمبر ہے؟ جی۔ اچھا، بھاویں 2 نمبر ہے تے بھاویں 1 نمبر، میرے اکاؤنٹ ساݙے۔ ساݙے نے۔ ہاں، میرے اکاؤنٹ ہی ونڄݨے نا۔ ٹھیک۔ بھاویں 1 نمبر ہے تے بھاویں 2 نمبر۔ سٹݨے تاں میرے اکاؤنٹ وچ نا۔ بس۔ 2 نمبر ہوسن تاں میرے اکاؤنٹ وچ آسن نا۔ جی، میں سٹیندا پیا۔ 2 نمبر ہی لڳن تہاݙے اکاؤنٹ وچ۔ ٹھیک ہے جی، مہربانی۔ مہربانی۔ 0346۔ 0346۔ جی۔ 071۔ جی۔ 0536۔ ہݨ اے نہ آکھے بھئی ساݙا ایزی پیسہ نہیں آیا، کیونکہ اساں 2 نمبری کردے ہیں۔ او تہاݙے دل دی ڳالھ ہے۔ ممتاز حسین۔ جی، ممتاز حسین۔ شکریہ سائیں، مذاق کیتی۔ السلام علیکم۔ السلام۔ کیا حال ہے؟ خیر جی۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے سر۔ اچھا، اتھوں نا نوتک اݙا ہے نا، نوتک اݙا۔ اتھوں کوچ ویندی ہے دریا خان۔ 1.5 گھنٹے چ ویندی ہے۔ کتنے ویندی ہے؟ 1.5 گھنٹے۔ واپس ولدی ہے 90 منٹ۔ اے کیا چکر؟ ہاں تو ٹھیک ہے، 90 منٹ، وہ 1.5 گھنٹہ تو 90 منٹ، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ تیرا منہ کیویں سوا ہی کر دیا کر۔ ٹھیک ہے جی، مہربانی۔ یہ سوال ہے تے جواب ہے۔ ٹھیک ہے، مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملک صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ اڳاں تھی ٻہہ۔ اتھاں بھیݨ دا کم آݨ لا سارے نال ہورے۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، حکم کر۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا، سوال گھن کے مقصد والی ڳالھ کراں۔ سوال اے ہے کہ بھئی نوتک اݙے توں کوچ فل سواریاں دی بھری ہوئی، اتھوں ویندی ہے دریا خان 1.5 گھنٹے چ۔ کوچ نوتک اݙے چوں سواریاں دی بھری ہوئی دریا خان ویندی ہے 1.5 گھنٹے چ۔ اتھوں بھریج کے آندی ہے 90 منٹ چ۔ اتھوں بھریج کے آندی ہے 90 منٹ چ۔ اے کے چکر ہے؟ پتہ نہیں، میکوں نہیں پتہ۔ اتھاں سواریاں زیادہ ہوندیاں۔ ہر کے تھوڑی تو کوچ 1.5 گھنٹے چ بھری ہوئی۔ واپسی خالی ہوندی ہے۔ واپسی 90 منٹ، 90 سیکنڈ، 90 منٹ چ۔ نہ، 90 سیکنڈ چ نہیں، 90 منٹ چ آندی ہے۔ ہاں، میرے خیال وچ تقریباً یار۔ ٹھیک آندی ہے یار۔ کیویں مسئلہ؟ ٹھیک کیویں آندی؟ کھڑا۔ اوئے، 1.5 گھنٹے چ ویندی۔ اوئے، 1.5 گھنٹے ویندی، آندے آندے 90 منٹ۔ ہاں۔ اوئے، او ٹائم نہیں بݨدا۔ ہاں، کیوں نہیں بݨدا؟ نہیں، 60 تے 90۔ اوئے، 60 تے تاں 90 منٹ بݨدا ہے۔ او 1.5 گھنٹے۔ او 90 منٹ۔ او پھپھڑ تیرا 90 منٹ والا بیٹھا ہے۔ ہلو۔ مہربانی جی، ملک، تیرا جواب ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ سارا ککڑ باز۔ لڳا ڳئے۔ مہربانی ڈرائیور۔ ٹھیک ہے، تیرا انٹرویو آ ڳیا۔ اٹھو یار، کھیݙو، کھیݙو۔ ٹھیک ہے۔ 1889۔ ٹھیک ہے، بس۔ اوئے، میں سوال دا جواب۔ اپݨے فوٹو پئی پتہ ہے۔ ہاں۔ 800۔ میرے کول پچھ کیوں؟ ہاں، ہاں۔ یہ تیں کوں سوال پچھا؟ ہاں، میرے کول۔ اچھا، کلو ہے لوہے دا۔ اچھا۔ ترکڑی تے رکھدے پئے۔ ہاں۔ کلو لوہے دا۔ ہاں۔ تے اݙوں رکھدے پئے ہیں کپاہ۔ اچھا۔ کلو۔ وزن کیڑھے پاسے زیادہ؟ میرے خیال لوہے دا۔ لوہے دا وزن زیادہ تھی؟ ہاں، لوہے دا۔ ہاں، کیونکہ کپاہ ہلکی۔ ہلکی ہوندی ہے، کپاہ ہلکی ہوندی ہے، کملا۔ اے تاں صحیح جواب توں۔ ہاں یار، سارا ݙسا۔ ٹھیک ہے۔ ہک تاں پتر، 2 کلو، 2 کلو پیا ہووے۔ ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہے یار، ملک مہربانی۔ میں تاں کرے نا، میں بھلے کھا کے۔